تمهارو كمل لهم نلومي كتمهاروهم تداليوم زلو تحستوتات كلاليكم دمستاتن فيدلاتن كوم ززرو منبابن مصحافن كتسيلو متمارن منصالن عرسه نباب قالات زبلو تحستوتات بقدم سعاب كتمهارو قديمو تمهارو كوا زبل دمسيو كوا كو ايكون كون زبل زلهم كوا يزبل زلهم استي مجمريا انا كبليه حزبونا دامصوني كوا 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 ادامسكم ندو قرم استين سخاتكمون مساي حبيركم بلو كوا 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 صبو حزد ما نسخاتكم بلو نفعات قصيلو فيدل كون زرون ابسليدا تصحيفو قريب لكم الله فلما انا حدا بحدا كم ببلكم تخاتاتلوني كجمريه كوا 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 كو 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 كي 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 كوا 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 تانا موداتا كوي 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 حزدما دمصن فيدلن بحده نمرأي انا فتينا لنا استي مسخاتكم مساي حبيركم بلو كوا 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 كو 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 كوي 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 كوا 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 كوي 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 نفعت حزدما ناتكاتون قدايو انا نتم فيدلات كريكم نسخهم نتم فيدلات النارهم انبو بلو نسخاتكمون كم تأنا صحفكو غيركم عاب دفتركم صحفو صحيفكم ودو نفعت نمصحافن منبابن توساخي من المماد يدليو سلازي نزوم ناتلمامدكموم صنحكم اب غزاكم مسكدكمون بتمساسالي مسمحازتكم بمخان مصحاف تلمامدو
قصلنا متمارن منصالن قالات نلمامدينا زسعبو قالاتن فيدلاتن طمارو فلما أنا كم استمر كريئكم 4 استفلاليو فيدلات يوم زلوني نتم فيدلات زيوم أدام صوم كو ح ل ت كتأمرهم كو حالت تمهارو كو حالت انتاي مالتي كحلي أو قرنب عينا جبرت مالتيو زبالكم نفعت ستي نزوم زسعبو فيدلات النات أمرنا قالات نمسرت أدام سوني كوا نا انت تمر كوانا يخون كوانا كوي حا انت تمر كوي حا يخون كوا دا انت تمر كوا دا يخون كو ح لي انت تمر كحلي بال كحلي كوي نا ت انت تمر كوينات مساي بتخكل دو عم بيكم نفعت أزدما نسخاتكم بقبو الدمامسا نتوم فيدلات بمتمار تلمامدو فيدلات كون زرون بمتقام استفلالي قالات ممسرات كم زكال تعزيكم دو هو نفعت بمقتصال زناد محزنات زبل رأسي قارب لكم يو تخطاتلو كدمين عبت من بام سجاركم زي سعبو حطوطات كحتكم نسخاتكم دما نتحطوين مملاس عفت السليدة زلو رأسن مستيو قريبو زلو سئلن عزاميدكم تحستو تمن باب انتاي كخون كم زخئل نمقمات فتنو صبو قميتكم دو قرم بزعبات صبو محزا وي كالي كم زخانة قميتكم مخانكم اي تراترن باركس قميتكم حقي وي جيغا مخانو نمرقاز نتم من باب أنبيبنا مسودانا اينا نفلتو ناو بغتان السقاقر زناد محزنت سلمونن زمامن غوربا بتي يوم
زمام كحلت كحل ጨጉሪ ርእሳ ኩምር ዝበለ እዩ ሰሎሞን ኳሌታ ዘለዎ ክዳን ይፈቱ ክልቲኦም ዝተውሃቦም ዕዮ ገዛ ብውልቀ ይሰርሑ ብድሕሪዚ ብሓባር ኮይኖም የጽንዑ ኣብ ዕረፍቶም ኮኮደ ብምጽዋት ድማ ይዘናግዑ ምስ መሰየ ንናብ ገዝኦም ይኸዱ ኣንቢብኩም ከም ዝወዳእኹም ተስፋ ገብር ኣንቢብኩም ዝተረዳእኹም ምዃንኩም ንምጥላል ሕቶታት ምስትውዓል ክሓተኩም እየ ንስኹም ነቲ ሕቶ ካብቲ ሰሌዳ እናረአኹም ንምምላስ ፈትኑ ቀዳማይ ሕቶ ጎረባብቲ ዝተብሃሉ መነመን እዮም ጎረባብቲ ዝተብሃሉ መነመን እዮም ብምጥማር ተለማመዱ ሰሎሞንን ዝማምን እዮም ዝበልኩም ልክዑ ካልኣይ ሕቶ ሰሎሞን እንታይ ይፈቱ ሰሎሞን እንታይ ይፈቱ ብምጥማር ተለማመዱ መሊስኩም ዶ እዋ ሰሎሞን ኳሌታ ዘለዎ ክዳን ይፈቱ ዝበልኩም ልክዕኹም ሳልሳይ ሕቶ ክልቲኦም እንታይ ይጻወቱ ነይሮም ክልቲኦም እንታይ ይጻወቱ ነይሮም መሊስኩም ዶ ኮኮደ ዝበሃል ጸወታ ይጻወቱ ነይሮም ኮኮደ ዝበሃል ጸወታ ይጻወቱ ነይሮም ዝበልኩም ንፉዓት ንስኻትኩም ኣብ እዋን ዕረፍቲ እንታይ ትገብሩ ንስኻትኩም ኣብ እዋን ዕረፍቲ እንታይ ትገብሩ ንዝብል ሕቶ መልሱ ነናይ ባዕልኹም ኣብ እዋን ዕረፍቲ ትሰርሕዎ ስራሕ ከም ዝጽሓፍኩም ኣይጠራጠርን ገሌኹም ንወለድና ንሕግዝ ገሌኹም ድማ ምስ መሓዙትና ንጻወት ኢልኩም ዝመለስኩም ትኽክል ኢኹም በሉ ናብ ዝቐጽር ርእሲ ንሰግር ሕዚ ድማ ኣብ ሰሌዳ ቀሪቦም ዘለዉ ፊደላት ቅደም ሰዓቦም ብምቅናዕ ቃላት ምምስራት ትለማመዱ ኢኹም ኣነ ሓደ ኣብነት ከሪአኩም ይሰኑ ይሰኑ እዞም ፊደላት እዚኦም ኣቃኒዐ እንትጽሕፎም ሰኑይ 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 ትፈልጡ ኢኹም ትምህርቲ ንጅምረላ ሰሙን ማለት እያ በሉ ስርሑ
ተረዲእኩም ዶ እሺ ናይ መጀመርያ ሕቶ መልሲ ቀዳም ናይ ካልአይቲ ሕቶ መልሲ ዓርቢ ናይ ሳልሰይቲ ሕቶ መልሲ ሓሙስ ኢልኩም አቃኒዕኩም ቃላት እንተደኣ መስሪትኩም ንፉዓት ቀፂልና እንምሃሮ ፅሕፈት እዩ ተምሃሮ ፅሕፈት እትለማመድሉ ኣብዚ ከይኮነስ ኣብ ገዛኹም ኢኹም ትለማመዱ ዝህበኩም ዕዮ ገዛ ኣብ እዋን ዕረፍቲ ንወለዲ ትገብርሎም ሓገዝ እንታይ ከም ዝኾነ ብዝርዝር ገሊጽኩም ብጽሑፍ ሒዝኩም ክትመጹ ኣብ ቀጻላይ ሓቢርና ንሪኦ ኢና ተምሃሮ ኣብ ናይ ልሙዓንቲ ምህሮኹም ድምፅታትን ፊደላትን ኮ ምስ ዘሩ ምድማፅ ምንባብ መጽሓፍ ከም ዝተለማመድኩም ብምቕጻል ብፊደል ዝተሃነጹ ቃላት ምጥማር ተለማሚድኩም ዝነኣድ ምሕዝነት ዝብል ዓርሰ ንባብ እውን ኣንቢብካ ብምርዳእ ሕቶታት ምስተውዓል ምምላስኩም ቅደም ሰዓብ ዝተመዛበሉ ፊደላት ብምቅናዕ ቃላት ምህናፅ ተለማሚድኩም ኣለኹም ተምሃሮ ንሎም ዝተዳለወልኩም ትምህርቲ ኣብዚ ይዛዘም ኣብ ቀጻሊ ብኻሊእ ትሕዝቶ ትምህርቲ ክሳብ ንራኸብ ድሓን ጽንሑ